ورحمة الله وبركاته. دمان تيبا صلاة الإسلام كان يقول سلامي. مركا بروغرام كينو ووقت دمي. لكن ساندرا وحان اسكو دينا إن شاء الله بالله الكريم. إلا ما حيا يدي سنو وقل بدنا نصري. إن واحد الدينية ونوعه. إدريس وكاش. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فهو مهتدي، ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وهو على كل شيء قدير. نحمد الله سبحانه وتعالى حمدا كثيرا كما ينبغي لجلال وجهه وعظيم سلطانه. رضينا بالله ربا وبالإسلام دينا ومحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. أما بعد، إلهي سبحانه وتعالى سلام هذا نقدر نجاي أمد مسلمين كنا دش الإسلام كا نعمة الإسلام كا نعمة وين عدة عن هي سبب الجرمين، لكن نعمة إن بدأ مضتك مسلمين المطر السنة. إلهي سبحانه وتعالى dadka muslimiinta wuxuu ina amray in aan ay baka baqno jannada aan ilaahay weydiisano naarna ilaahay aan ka magan kalno. waxa uu nabigu sheegay calayhi salaatu wasalaam ittaqu an-naara walaw bishaqqi tamr, buu nabigu calayhi salaatu wasalaam naar ka baqa haba noqoto timir jeexeed. Cali bin Abi Talib markuu ka waramaya taqwa wuxuu ku sheegay alkhawf min aljaliil walcamal biltansiil waisticdaadu liyowm raxiil. Ilaahi subxaana watacaala inaad ka baqdo kitaabka qur'aanka ilaahay soo dejayna aad ku camal fasho diyaarn u noqoto maalinta yowm alaakhira. Nin kastana yowm alaakhiradiis wuxuu dhacaa maalinta uu mowtku yimaado. Inta aad adduunyada joogto eed nooshahay ayuu yowm alqiyaama kaa xigaa. Yowm alqiyaama waxba kama gelin dambe ee iman doona ee ilaahay subxaana watacaala uu ku ballanqaaday, lianna hunaaka daar alcamal baad hadda joogtaa, waxaanad u dhaadhici doontaa daar aan camal lahayn. مركا تاس إلى سبحانه وتعالى تردار بدن أيضا المسلمين توش يعني إن يقبل لقبه أنا كذي لأنه وقاية أما واحد نقد دافع نار إلى سبحانه وتعالى ودياري ضد كمنافقين تيجي قالدا تاسو لقوش ده dad bili aadana iyo dhagax. Qof kasta oo muslimana arrinta looga baahan yahay adduunyada intuu joogo in uu ilaahay subxaana watacaala ka baqo. Nabiguna calayhi salaatu wasalaam wuxuu yidhi ittaqu llaha xaysu maa kunt waatbic sayi'ata xasanat tarxuha wakhaaliq innaasa bikhuluqin xasan. meel kastoo joogta ilaahaaga ka baqa. Waxayna culimmadu ku tilmaamaan inay tahay cilaaqada adiga iyo ilaahay kaa dhexaysa. Adiga iyo ilaahay subxaana watacaala cilaaqada kaa dhexaysay haddaad miskiin doonto, haddaad shaqo ku jirto, haddii aad maaragtay masrax joogto, haddii aad suuq joogto, intaba ittaqu llaha xaysu maa kunt. meel kastoo joogta ee baka ba. Wuxuu nabigu calayhi salaatu wasalaam waatbic sayi'ata xasanata tarxuha, cilaaqada aad la yeelanaysa naftaada iyo adiga kaa dhexaysa. annafsu amaaratu bisuu xumaanfari weyaa naftu, marka ay xumaani kaa dhacdo waa in aad ka daba keento wanaag. tarxuha taasoo markaa masaxaysa gadkii aad gashay. culimmadu waxay ku tilmaamaan inay tahay cilaaqada adiga iyo naftaada ka dhexaysa.
النبي عليه الصلاة والسلام يقول لي وخالق الناس بخلق حسن. هذا روح الشيء النبي عليه الصلاة والسلام أدق على قلع أدلل ضحي ضدك كلئي لآذك كوا مسلمين تا على قلع أدلل ضحي. وحنا كنت مع النبي عليه الصلاة والسلام إلى تهي خلق حسن دبي أدوناء دقة في عن إسلام كور نوجسه قف ومسلم إلا يراه مقعد حنبارسان تايوحن كبين يا رسال وحنبارسان يحي إن أنت ومسلمة نكا سوى مسلم المحا سوى مسلم رسالة دا كبين يسو قف كمسلم كاوحا دا وحفي عن سبيسو وقف مسلم سبيي وحن هدا سبيسو قف مسلم سبيي بمعنى إسلام هو نوعا الأدب السماعي ليسوا دقن كتكون دقن ليسوا وحكة ترجمية إسلام كي هذه المركات كمسلمين تأيو بهم دي أي إسلام كدقن كيسا أي قدون لهايين ومما ليه ليو إن أي قارد يورو إسلام كريهد دي أوباهنا دي لأن أدي أوحاد هاي رسالة كسعر تنين محمد عليه الصلاة والسلام oo ku aftirsanaya islaamka waxa laga rabaa in aad gudbiso islaamka quruxda badan hadii booliska Yurub joogay aw yahay wadaadkii ka celinay xaaranta uu yahay war oo jaaki gaawdo oo xashiishada gaawdo oo khamrada gaawdo oo tirki gaawdo oo isagu aw yahay amru bil ma'ruf wa nahy an munkar wa booliski gaalka ah marka hadii aw qofka muslimka gudbin laha islaamka oo saxa hatta booliska ku amaan laha booliska nala shaqeeyo ku oran laha booliska ku soo dhaweyn laha laanahu gaana hada looma ogolaa fasaad bulsho kasta hadii kale bulshadu way baabaysaa gaalada hada waxa la dagaalamayso mukhadaraadka dibta balaayada qof bil aadan oo sax oo wanaagsan oo aqli leh oo wax la gudbin kara ummadana wuxuu tahay kara inuu soo baxay rabaa iyagu aakhira kama fikirayaan laakiin adduunyada inuu qof nool noqdo oo naftiisa iyo wadankiisa anfacay inuu noqdo rabaa wa khaliq an-naasa bi khuluq hasan kula dhaqan dadka muslim iyo gaalna dhaqan wanaagsan dabeecad wanaagsan nabiga kaleey salaatu wasalaam wuxuu yiri innamaa bu'ithtu liutammima makaarim al-akhlaaq nabigu intuu soo baxay ma odhan islaamku akhlaaqdii oo dhan buu wadaa oo anaan barayay akhlaaqdu ma jirin ma odhan wuxuu yidhi anigu waxaa la ii soo saaray dhaqanka kiisii wanaagsanaa inaan sii buuxiyo oon sii taageero macnaa dadka gaaladu dhaqan fiican bay leeyihiin macnaheedu anigu way miday marka intii fiicnaydna waan sii buuxinayaa intii xumaydna waxaan odhanayaa ka haboonaada taasi وإلهي سبحانه وتعالى كبرتان كيسا هي علاقة النفط هذا اللي لها هي يدفك بالآن كيف وحيرس علاقة هذا اللي لها نقطة هذا اللوار الوحيس قلت ما دين هل كان وقرابو أسامة وقرابو دي نقال لحيو دلد نقال لحيو قرابو دي رحم كنا إسلام هو كهذي إلا حريري الرحمك إلهي سبحانه وتعالى وكاش كتوني إلهينا وحب اللقاء ذي إن أو قفك الرحم حريري إلهي أو حريرينا قفك الرحم قوينا أو قوينا معنى قرابة إيا الرحم كا إيا الضدك وناك إيا الحماطنا إسكنا هيان وناكنا إسفران إسكونا قرقاران وواجب إسلامكم أو لبلابي ويا حق بقوله يا قفك مسلم كي قرابه قفك مسلم كي قرابه تهينا لما حق بقوله حق الإسلام هي حق القرابة هدو جار يهينا حق الجار بوصي بير مركا حقوق داسي waxay tahay mid waajib ah oo aan loogu tarki karin dhinac xun aan loo adeegsan laakiin sida wanaag ku jiro
ee bulshada ku nabad galayso wanaag ku imanayo ee arruurta lagu dhaqayo ee faamilada lagu hagaajinayo ee odayaasha lagu wacdiinayo wadada in loo maro marka wadadaas waxay noqonaysaa wada lagaga faa'iideysto arrahim cilaaqada iyo xiriirka iyo diinta la isla leeyahay iyo islaamku aad buu soo dhaweynayaa islaamku wuxuu diiday markaa القبلية وحا ليلاهو نبي عليه الصلاة والسلام وكبت المامي نتنا مد أريس مرة لكن الرحم إيا وناك ولا سكبت المامي إيا وحا في أنا الله يسفره إيا حماته اللي يسكرنا هدية إيا الظلم يقول اللي يسكرنا القاضي ووحا إسلام قاوه ربو قد يضا سيد هذا وقد نبيسا أن ربو إلى الإشارة وأريد أكو سابسا القربة إيا أولاد إيا فاميليا واحد جوبتين وضن أما وضن نعمل مني قرباء أو كوي هاي أما قريب أو كوي هاي إسلامكو أرور إيا فاميليا بسم الله كان هاي واجبنا أي تهاي إن قف مركة أو رير يقلال إيو أما أو روا إن أو إسلام كي إلهي أو كبرية أو كوكريو أباهن هول أباهن guri oo la sameeyo aasaaskiisu wuxuu ka bilaabmaa maalinta aad rabtay reer inaad dhisayso ikhtiyaar as-sawt saalih doorasho la doorto haween wanaagsan ama ikhtiyaar as-sawt saalih ama nin wanaagsan oo doorato labaduba waa mid kastaba dhinac kale waajib ka saaray marxalada laga bilaabo ilaa marxalada hadda aad aabaha ku noqotay eed caruur aad ku korinayso waajibkiibaa ku saaran inaad islaam barto inaad diinta u sheegto in waxa xaaraanta aad waxay waa xaaraan tilaahdo waxay waa xalaal aad tilaahdo si isna birru waalidayn aad uga timaado marka samafarka markaa ilmaha aad ka rabto horta adiga inuu kaa yimaadaa waajiba labada waalid imaam maqlaad leedahay adiga samfalka horta wareysii xuquuqdii awlahaa gudbi laga soo bilaabo maalintaad guursanaysay ilaa hadda xuquuqdii awlahaa inaad gudbiso kadibna markaa isaga aad waajibaadkiisaa raad u sheegta marka markaa waajibaadku inayna ka imanu dhinaca waalidka oo abeec inayna noqon isna xuquuqdiisii wixii aw kugu cadeeci lahaayeen u sheegi lahaa wanaagga isna inaad u gudbisaa la rabaa tarbiyadaasi waxay u baahan tahay hawl badan iyo ama qaraabo ha noqoto ama komitee ha noqoto ama maaragtay meesha lagu nool yahay ha noqoto in sidii awlaadda iyo haweenka dowr weyn oo wanaagsan oo natiijo fiican uga soo baxda oo dad diintooda iyo tacliintooda iyo dalkooda iyo ummadoodana wax u tari karaa u noqdaan إله سبحانه وتعالى حكى برينا إن نوافجيو توفيق ذا يوناك إن وحان كوهد لينا إيا تلاوة ذا قادة إننا إله سبحانه وتعالى نغير الدريق صحة إله سبحانه وتعالى نغير كبرينا هذا وبالله التوفيق صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم السلام عليكم ورحمة الله وبركاته قلت أولا العيال أهد بادي ما هتسنتهي inta aad noo soo gudbisay nuunkan horta sarna filayay waad ku mahadsantihiin waxaa lagala raalli gelinaynaa xoogaa dib u dhacaa yimbe taanamata waad ku taqaaneen in mar kastaba dadku iska dib dhacaan khaas ahaan yurubta taa kadib waxaan u malaynayaa in dad badan ay u dhegtaagayaan xaal loogu yeelay maxaasan rasuulna waxaan u malaynayaa dadka xogaha siyaasadda iyo arrimaha uduu dalooday inayna isweydiinayn taas laakiin inta kale iyo meelaha kale ku maqan maskaxduun way u malaynaya inay isweydiinayaan halkan wax kale isugu meelno waxaa la isugu nin inuu keliya qayrada aad meel kasta ka arkaysaan dad tiviyada daawataan ama aad websaydada oo ka eegtaan haddii aad eegtaan annagoo ka duulayna dhibaatada ka taagan dhulka inagu leenahay aan rugtihiin oon u baahan inaan meel ahayn
مركا أول تعريف خاص عن هو يعني أدنى ومرة ودين يقوم هذا اللي هي ما شاء الله بلاتين وحن كسيج على يعني ولبي وول كي يدرسنه لكن قبل على يلا هذا ما وصل هذا يعني كل يتولد كم كنا فولا دي بحكم في علمي إن وطبعا لازم أنا دوم عليها إن وربع يعني كل يتولد يعني بدل ما يود بدل فانتي وحن جديد بيتاي ما قلت جديد التاسع اللي هو يعني إن طلباتنا إن الكفر القينا أرقن حتى وحي عن نقول عليه لأن هاي وحي عن أودي كلمة قرن كرنو وحي عن كتا غير كرنو وجديد عن كرنو من نواتا غيرو سيدي عن تاغير لهم ذاتك تاغن أم ذاتك تاغن إن هذه الشيء أي يو حقوق ضيلة هاين حلا وكيلا عرن كرنوان تاغن مرسلا الدولة سوريلان حلقة يا بني بدرنا عند الحساسيات كان قفتين عالم كان الرواز كنت تركيسين عالم كان يبقى ربي عالم على مضى لا نحن كم إذا مكان دبنا أي كبدي مع الغير هذا كله ترى يدبان كان دبنا ده كي قدم ده يكبر دون لكن أنا بحني يوسف قريبين يا بحب هو بيت تاجنا ما هي سكوا لنا عالم كان يدبته بس دوم كان ينقال دوم كان لا نحن كبدي هاي الموضوع عنا وحنا كنت أغيرنا إن عندهم كل سياسيين تين إيو رياشين لو يجوعان هم كي أنا تغيير لهين وكريا وحكري نقوم يعني إيو بيت بنيجي لوا كلا ما أنت رمت حتى لفت هيجا لبعت أر حتى إلا هو يقصص على طوى فقدت وحين أقول ما تيم عارم وأنا لقيا بعدين كوه حلي نوح أنت هذا النبض هيك أنا تك سوي شيء منها وأنا لقيا بعدين كوه حلي نوح أنت هذا النبض هيك أنا تك سوي شيء منها إن الله هيدا ربع عارم مين دخل إيريكم من نوح أنت عارم إن أنا نديه ودوك تهيم ولا غيا عشان يلا لاتن صار يلا كوي يلا لاتن صار إن عندنا هاي خمتي يو نقالي يو نبات إنت لاحظ مكان ما أنت يوم لوجا جودو لوجو دين تلوكين أنا سيدهم مركا إن أولي نقوم نقوم دخول يمين وقلبش مركا الحين يجي تري ولا هاي هو بس إن عندي سو في السماء أولي نقوم السلام عليكم ورحمة الله وبركاته والمقدس زما سفيع أنا وعلى الكنوتة سرعة يوسف جدني هويوينكا هويوينكا بياشا إذا نرى ذا حلق انتمي أهو أتمي إن أي تاريخته باب الكسوة بحي إن أدياشو ذا إن سياسين تولا ديانكا ما أنت ديان سومالا سومالا أبدا والأبتين هو عين عرنكا هذا ما تهرتين يا لا والدولة هذا كتب السومالي النبض راح نكمل نايت بيرها دقن سومالي الواحد تعرف لنا دبر من فعلنا يا إن ليسا لونك سومالي على يارو حكم يعني قبائل ك دقناء اختياس كل يسدد بولي آخر سديتك وأنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن وقت أقول لك أن أنا أقول لك أي كاعد أقول لك أن أنا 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 أقول لك أن يقول ده في أسمانين بالرنجري هذا تيفير وقت عرفت إنه يدب ويبدأ سوالف من الرواد مقدش إنه وحكة قبل يعني الرواد وبتيم زي رأي إنه وحكة قبل يعني الرواد وبتيم ما هو هو التاريخ أي كوا على إنه هذا الدب بيرد رأيا إنه يعويا أوكي تركيا وحلقة أخرين دجال دجال كاسي وحكي إنه تركيا يقولون ماشي أسكبر حب وحلقة دجال لما إنكريس كار يود ما كان أن حكم كي مركا تركيا أو دولة مسلمة أحد سلاسي ممكن نوضح ما أنت هم إنجليس ذلك اللي هجيس بولا قالي هجيس كاسي ما هي المد إنه بأي نقضاء ذلك هذا أي نكوه سنورين ما هي يعني إنه إساء أكمينا نهو سنورين جل بسي أكمينا نهو سنورين ذلك إساء وجداء ودغان كالي ورنكو دغان كو دغان شراء أي نواحي
عيسو هو شخص كاسي وحبي كسيحين وحن سيحين إن الله إلاليو و الله إلالي عيسى عيسو وقت كاسي وفهم دواي إن الله سوى حتى يقول الشيئين وحوضه وهوينك ولي وبريانك ولي طبعا إن الكادم هي ودفاع كرا لكن الوحكة على الشيء يعني ده فهم سيدا كما فرانسيس كتبونا على الشيء كما تلياني على الشيء هذا كل يوحى سينك من الحين مجانا نحن بذرنا كم اللي هي شبتين وحكى بحيم اللي راح جبرته أما غير كذا كذا هو بعسي فجر برتون زي لعبه كسوري ده في وهم يكحي ما بتين هو ها بول كمري إلى حرب من هذا اللي هذا جي ريشارد برتون أيوة نكاسي نسعة مية أو بساسة والله صدري ديانك ما دام إنجلوس كلكم ميسن دور إلى بحكسه قدر هو ها نكاس إنسا هو تلمامي سواد أو كلا تلمامي أو كل شيء نتهين ضد ديمقراطية له ضد حير له ضد كلا دمبن له ضد ديمقراطية دولة يعني أكتف هاي يعني أي ديمقراطية سوجي ده أو حير له ودفاع له وترى له وحب له أي شيء حبيت بلا ما يو تاريخ أصبح يسوع سبعة إلى كل شيء يقول له إنك إنه واحد نوعين دقة ولا دقتها waxaa kale oo loo raacaa in dunkii dadka Israa'iil ku noolaa saddex wasiir ka dhisay oo qaybna gaarsiin Faransiiska la siiyay qaybna Itoobiya qaatay qaybna Soomaalida ku socday ama Ingiriiska ku socday dibna Israa'iil waxa noqday dad la qaybsaday oo dhibaato weyn loo geystay oo marka xuduudoodii iyo dhaqaalahoodii iyo noloshoodii ba marka ay siyaasadoodii ba ka qaybsaday ayay noqotay taana waxay la qabaan Soomaalida habas ahaato kuna jaro gol lixdinkii رسوه كلها ضد كبرك وكلها ضد مركز البرلمان الصومالي وكلاليو ما أنت حليل ليه رسم يقول كم يشتروه وكم بحي أنا ما أقول شيء هذا بطل لي هذا طبعا كاسن كذو جدا وبين ما كان يقول كم يلقى سعره ولا هذا يقول كم هو كم بحي ولا هو كم هي أما إن رئيس السياسة اللي سعره قال يا أبي حضر أوتان إن كل ناس قالوا بقول لحن كي لبح اللي ما بين قرآن بعد ما نسمع هذا كل ناس قالوا بقول سقال لحن كي أحمد قمنا رب الله ما خشني كاس وهو نقول نكي بحر بعد ما نكي نكي لبح جمهورية ما كاس ما لي لوج يعني عمر اسمع وبعد بالمترين بوا تولدي كعان كي بودني بصوب شنو كنا انت اس ودولدو اسبدلي دخل انسان دين كي صاحي تقرت المترين هذا واحد قرأت هنا واحد بيقرأت زي لا سكول ده مشي بس كي ما كان سمعنا نقولك ليه هذا ساعة واحد هو حنا قرأتينا اللي بقى مكة واحد برش كتبه هم بس بقول ما هو مشين أما الجنسة أما ده ملك مكة أنتي تدوية تبعت كي هذا نا أنت في مدام ودولة واحترف ساعة ما واحد واحترف في عمل من مرنا إنسان واحد نقول إنه ذي كهية ما بقولكين قاركون إبراهيم المسيحي تاسرة واحد كانت فرصت من روكي من مروة باء اللي يمس ما يفرح تان وغين يا انت عسكر تسوى عن مجرد علي من كسي الله بسيالي لحدنكي محمد جاد برمك ودن تكبحي لأن عيسو هذا نوح عدد مروة بحق عفراء أو مركز حق درد الدين لأي حاجة تاسرة واحد كانت يعني هذا القيد كان مغلين الشيس كيف رغوه قلت كاسوه بيها إنها بدك المدن كان إنها كاسو يسولي ما دو ودر بيدنا الشيس كاسو عن كسيح نو حلوانا نعم بيها لما ودن كان قلت سيوه حلالي هنا محبية لما إن دبعت هذا مركب مانتا دقان كينا كم وقتا وعمل آلي آل ورسل وحوية حق سياسدات آل ورسل حق مجتمعنا قال يا قلب وخلصنا مهم الله يسأل مرك هذا القواني سوق قابلية أن كل يسياب قد يسياشن إلى مانتا ضريب الله تسر الله بلوي شوية مانتا هذا دا بدك ينقلوا لي هدي أي تاي مدن الوريد نوع الكيسين ومد أدو لي يتع هدي تاي مد سياسة لنا ومد على سكوي دي محمد سياسة ودن الجوري أي محوها كل ولا يوم بين الله وكم وحنيش يعني كاسي لون أن نتركنا يما
السلام عليكم ورحمة الله.